السلام علیکم براوی معلومات ویڈیوز کی ننا چینل سبسکرائب اور گھنٹی ادوے خلبو ارا پوس کنا ویڈیو بس علم السلام علیکم نن علمن اسٹن اسڈیٹی رہنا زیادہ تر لاڑکانہ یہ کھلے منگلاتی ہم دسکے و گراسی تو سنگتی دوستی رے اور گراسی پنان چانا علم نسی جاگا نہ رہے نک نم ہر یہ تعرفن کرنے کے رے گزارش دادے کہ نن کھل ہیل کے نن کنا عمر میں زیادہ ہے یا ننا پیر انا کہرے براوی تارا بغاوت والا دور اسک باغی گری والا دور اسک ہموٹے من نندا مچا سلسلے جوار سن انا خاطر ننا فیملی دا سوال دا جواب آگ دا انفارمیشن دا اللہ کا بدان شداد کوٹٹی نن اسیوا ٹال پراگ ننے بے دخل کر تو نن دا کام پہ نن کرخٹی تو سن بدان معمول جوام نن فری بسو تو ننا ڈگاتے انا براوی اور جنگٹی انگریزا برائی تے بے دخل کرے سرک انہوں بلدہ نوز صد کی فری بسنک التے کنا پیر درگاہ غلام صدیق شداد کوٹا برائی لمپین اصل قرآن بلا سے چنا دا بلو عالم مسور خلیفہ مسور مگر دا اجازت دل کو تین عزیزاتا سیالاتا خاص پر تین مرشدان عالمان کی بھئی نن عالمی کا پنا درگاہ مسجدہ تھلف پنا نن تین ڈغار کی نن اور ننا پیر اسی بلو انقلابی قدم دار پہ کرا براوی بسرا ہوتے شداد کوٹر جتیں تو طول پہ کا زال بلاتے تا پارے کا بے پردہ کپا وہ تھمبوتے ہیں کہ بنگی جوڑ کا وہ کاریں پٹے بو اس کا دلن تو کنے رہا ننا عید کو ہوتے سیس تک تین کہہ رہے بتا خط پہ زال بلاتے کہ یا برو کا فیملی تے کہ یکا کرے سس انتے کہ نری ننا بتا کہ ہر بس چھل 50-60 بند موجود ہے وہ بس پر ہم آبیلی تھی سادہ برائی اثر بس شیف خاچارا شیخنا ٹائم ہے سب پھر باس نکلا ہو کہ آیا تم تین کہ اراتا پھر بونگی تا پھر روزگار ملا کرتا کین کرے رہا یا لاب بڑا ہوتے اجازت سے سکو ہی نہ رہا واپسی ابھی اندم کرے رہا کہ زالبول جب بس رو ہلا رہا اور کہہ رہے جنداک تا تینا گدان تے کہہ رہے دھڑ پھر تاکہ دادا بے پردگی مت پینم باز کوشن ارانن تو جئی مسورم کی میر کرم خان بنور مشہور ہو پنس شداد کو ندا سنانا آلا سنگت کہہ رہے جنرل سیکریٹری ننا ایس بی آئی نا اونا مچا فیملی ہے اندن ننا کہہ رہے 15 تھا فیملی ہے علی حسن ارانا پدھان اعجاز صاحب ہے اندن تقریباً 5-20 پین براوی تورا کو کھیازی کو ساسولی کو عیسازی کو اندن وارا کی بین چلنال برادری ارانا بعض مشہور مسک غلام قادر تو قادر بش چلنال تو وہ قادر بش محمد حسنی بدا وارا کی ننا دالی حسن جانا کو بدل خانہ نوے خبر مرو ارا کے ارے وارا شاخہ تو سنو ادو نواب شاہ نہ دا لشکرے ٹھٹو نہ دا لشکرے تو ننا پیر ارا تو خورسک مچین مسک ہوتے ڈگا رٹکا دے سکا ادے نانا برائی تے ڈگا نہیں میں نہ خبر اللہ ہوتے کہ کیش کہ سکو ہیٹ میٹھا سرک اینو دو پگہ 12 مسورہ والا 20 مسورہ تو با کر ادا کرتے کرے تو الحمدللہ نن دا کلے ڈگار علم تین گٹ ہیلپ کے نا کنا پیر تین ٹھیکیداری ہم کرے گا دا براوی گری ہم کرے گا برائی تے پروٹیکٹ کرے گا خاص بٹ اوستا اینو اس کا مکسی کا ہوں دادا گیری کے رہا مستمون دادا گیری کرے رہا ایٹے ماں مستوی کم بلو امبل سو چانڈیا کم بلو امبل سو رکھ خود خواوڑک بلو امبل سو بخالک تین بلو امبل ارکورا اول اصلا 1900 نارا دوری ہوتا تقریباً ناسا اسے سرجی 19 سال دائی تے گدرے گانے بدان ننا پیر کرے ارا لینڈ کمیشن اسک اونا کہرے ہندن ممبر کرے سوچتا کہ وہ بندہ آتے ڈس کرے کہ وہ بندہ آتے ریکمنٹ کے داتے خدا آتے وہ خطیفہ بولتے انہوں بھی ہم تینا بزغت رائی کے وڈی راک تینا لگاتے تین کہ واللہ تخارا تو دا ہوتے ریکنائز کرے کہ آخا بھئی دا واقعی بزغر سے دا بزغر سفق دا دانا نو کرے ہم وہ جہاں قاوڑا کملن تو دشمنی کرے رہا اینو اس کا نانا ہوتا ہے دشمنی کھلیں گٹی ہو تو صحیح بندہ آتے لگا رہلنگ تین گٹی نانا پیڑا نا وکافد نن تینا بلا کریں کرم خانے
کل براوی ننائل ارا کہ تینا باوا پر نوردین مولا نوردین پد بسک وریرا محمد اعظم اوم بلو انقلابیو بندہ سسک ادا نانا وطانا سلسلہ وقتام جاری سک ننا وقت ڈی بسک الحمدللہ دا ہم پلٹ ختم بسک تو لہذا نن کل علمو نک نن بالکل کھلا اسٹ سوالا مرفین کرے ننم کھلا سے انت کرے انت غلط فہمی کرے نن بیر اسی تسے نزیہ کمپرومائز کپر نا ننا براوی سادہ و پارا دا سردار سے دا میر سے دا نواب سے دا معتبر سے دا انت سے اوڑا زیادہ امپریشن آ رہا ہے یا عالم بزرگات ہم پیرات امپریشن آ رہا ہے اصل ارے قوم ہے براوی قوم ارا تقریباً انہا تاریخ کی ارے ارا نن غیر نن براوی تے حساب 12,000 سال ہلتے کہ نن گبر بندہ تھے آرکلاجی تھی دا سے ریسرچ کہنون ہوتا ریکارڈا تے اطرفنون مگر 9,000 سال متکن ارا دے آرکلاجی اثر ٹی 2,500 سال متکن کیتا ٹھیک ہے مشہور ہے 9,000 سال وہ انا خاطر ہیں کہ 9,000 سال مالو تو باقاعدہ شہر سے خلق ہے نا دا خلق جوڑ منگٹی تقریباً 11,000 سال میں لکھتو انگریزا کو دے ریسرچ چراغ ارا پٹ پھول کرے نظر بستا وہ 500 پین مستتا 2,500 سال میرگڑ متکن تو دا ارا تہذیب میرگڑا دارا بار تو سیدھا سیدھا نوشت کہنے دارا تعلق کرے براوی تے تو نے اور دا مخلوق براوی ہے سک دا واللہ بس مونجو دڑوی جوڑ کرے مونجو دڑوی ختم منگے بھی ہم 5,000 سال گدریں گانے مگر دا اللہ کہہ رہا 5,000 سال گدرنگوں کا یا او کا 4,000 سال ہم پھد کی مونجو دڑو جوڑ مثلا تے اگر نا 9,000 بھی تفنہ تو 4,000 ہم پھد 5 بچ رہے نا تو اوٹی مونجو دڑو جوڑ مثلا تباہ مثلا تو دا مخلوق کی ارے مسلسل تینا مرگٹ تلو کسا کو کا مچی پین اسٹیشن مونی ارا نوشرہ پارا دا ترا اراکا مال بسک اراکا گڑاک بسورا اوفتے وہ پروموٹ کرے رہا درے رہا میسوپوٹیمیا عراقہ دی مصر اس کا منڈی کا میسوپوٹیمیا گوڑا کو منڈی اس انٹرنیشنل ہمارے کھلتے نانتے درے رہا ابراہی کم تینا درے رہا میرے مالے تو بلوچستان نا ارا پھد سک ارا دی نندہ سا نال پانا ارا دی نن نگاڑ پانا رہا انتانا سوراب نا حد مستونگے نگا درینگڑے دنوش کے والا دا مچا پٹا سو داڑے مشتان شیف خیراتے تھی پٹاتے تھی کہ ارے میں لیٹ خواپے رہا تو پاٹ سک سی سک خریشہ کسر کرود سک چمڑی کسرک نن سویم بارفے نا پٹاو کرنا اور شہد سک خریش نم کہرے انہوں یاد مرو کی اسی وڈیو استاذ تی سٹک اوٹیا نا سک ہلا نشی ربی ہمارے شہر نا جند ہمارے خریش ہمارے دگڑا تے پیش خاص پر دا پٹ چرانا جوڑ مرک نا دا پیش اس بلو کارمی ہوتا ہے گڑا سا چھتا تا دیا ہم شاگا رہتا شیو لغار کی شاگا رہتا پلی داڑا جوڑ کر غلغاتے کہہ رہے انت کہہ رہا اس قسم سے نا محفوظ کرے رہا او دے پلی پارے رہا گردو پرچے جک کرے رہا تو پائپا با جوڑ مسکا جک انہا تری غلا شاگر داتی جوجو کا کنتا نمبنا ہم پنی شاگر تا مگر داتی جوجو کنپا تو دا کھل گڑا کہہ رہے او کا بسا کرا گڑا او دے واپس سورا اسٹیشن مونجو دڑو او کا مونجو دڑو بنگنا سبب دادا سا کہ مونجو دڑو نانونو جاگا سے آدھا تینا دڑوی جوڑ کے چار مکن خشتنا پکا خشتنا دیوال جوڑ کے او تا کہہ رہے نیام مرے او تی مشان پھر کرے رکھ او کا مشان پھر کرے تا او کہہ رہے انت کرے دا بڑا ہموڑی جاگا تا پھر تو او دیرٹی سک دیران خور کسا گوڑا سرنگا جوڑ کسا نا سرنگ نظریہ دیرے نا آگے پس کہ لچنگ مسکا دیر بار سکا تو سرنگا جوڑ کرے سرک ہم سرنگ نظریہ بیڑی تا سامنے در دیرٹی سرکے رہاتی نا وقتا بھی اندر مسکا کو دارے طریقہ کار افتا سک تو مطلب اتنا دادے کہ دا اسٹیشن سے سراکا دریاب دریاب پر سمندر پر سیدھا انارا کہ ارے عراق نا دریابا چل کر دجلہ فراتے انارا میرے ارا شہر سک اور برابی نہیں لفظ تقریباً پانی مرے اور مانے شیف نہ جاگا ہورے نہ جاگا جاگا یہ لوتا ہورے شیف ہے مطلب تو ہمارے دا شہر جوڑ سکوں حضرت ابراہیم علیہ السلام ودی مرے دا بتاتے خلاف ہونا بلو محمد سے پدان نبور نے اعلانے کے ہمو پٹک نمرود نامو جاگا ختم مرے تو وہ تو دا مسک دا مچا مارکیٹ ختم مس تو مصر نا رابطہ میسوپوٹیمیا تو ختم مس
एलो लश्कर अराक बसुरा तुर्की को नाम बसुरा और मिडल ईस्ट ना मुचा जिंदना इलाका फारिस ना मुचा इलाका अरा रूसन दा आज़ाद वसनो मुल्का वो कुल ख़त्म बस खसूसी मोन जो दड़ो ना मखलूक ना मोना दड़ो ना मखलूक वो इन ख़त्म मसला तो दा वापस सिस्टम ख़त्म ना मखलूक को गाम पे वापस मर गए थी तो तू लो कर सक तेना बल्ला मश्ता बस तू सक तो नंतो वार तारीख टी हमो वक्त गिरास दड़ावड़ना क्यारे कबीलो नंतो वार बसोर गिरा सिंधी कबीलो अला तेनो ना सिंधी पर ये वक्त उते नन जदगाल पिंतिसो गिरास नंतो ननूरिना अंता वार्ता मेरा अरा सिराई है नवीत के उसी सिराई पायरा तो इरानी को अरा सीरियस नंतो माइग्रेशन मरे सिंधना कुनान उवसक अरा वक्त बुधा था क्यारे बुधा कब्जा करे रखी बुधा मोंजो दड़ो ना तबाही अंफद तकरीबन हज़रत ईसा अलैहिस्सलाम वफ्ता दौरा से मुझसे 66 साल फ़र्क है तो वो मखलूक अरा के बुधा था अंतर बता वो नरा ननिया बसक ननाम बुधा थे तो बलो जंग मसक अंते बुधा था आखिरी रहा स्टेशन शदाद को न रहा अरा वो चांडिया ते लगे फोलोड़ो के रहता एंगा नरा ठुल शहर मशहूर शिकारपुर वो था से स्टापस मोंजो दड़वा उठता ना आ सक एलो सिबियो कब्जा करे सुरक तो दा मुचा अगर नंदा बेल्ट हो रहे ना दा मुचा बेल्ट करे एंगा कीर्तर वाला आलेस वाला खंड बरे वाला कोई बिरावी शुरू मरे बोला इसका तो दाफ्तना ना दाड़े बलो जंग मसक आखिर जंगा करना खबरदार वो मरगड़ा कब्जा करने फारा तो बिरावी थे कि मरगड़े अंते मरगड़ शेप पट्टा से आ सक मरगड़े बचपन बिरावी थे कि मुमकिन लो बड़ा बिरावी को काम पे रख बिरावी मश नजिया बस रख उतना मंजिले करे बिरावी मशा करे बड़ा बिरावी मशान कीर्तर नाजिया था बिरावी कैसे ऐसी बिरावी हज़ार खलत खा कर तू सकार कर बस सका इलाका लश्कर जिया बस सक वो रेट थे सका कसना लिख चट कसना दू कसना मुख तो ये थे एहसास बता को शेफना दास बंदा से असद बंदो अंदुम बिरावी ऐसी बलो मदद करे देटी कांते ने प्रोटेक्ट करे दा बुधा था बुधा से ख़तरनाक को मुहिम से बश मसक दा हिंदुस्तान मुचा ख़त्म करे श्रीलंका ख़त्म करे नेपाल भूटान मालदीव अखास के नना दा इला करे उते ख़त्म करे सिंधा कब्ज़ो करे पंजाब का कब्ज़ो करे कश्मीर कब्ज़ो करे कश्मीर मोनीना ये सरहद एनो नारा न सरहद पर उदे कब्ज़े अफ़गानिस्तान है ना अफ़गानिस्तान जो पर चाइना गए ना बल्लाएंगा बस बल्ला न तो देखी लेंगा जंग करे तो देखी लेंगे वाला जंग टी ना अखस के नाला हले नाला दम सोर दम मशहूर है वो का करे न जंग करे आखिर मजबूर न तो होता बलू लश्कर से दाखिल कौमा के कब्जा करे सो लश्कर तो बदशा करेगा और आखिरी ना होता 11,000 साल मालो न आखिरी रहा होता सक ना सीरियस हो जंग मसक निगाड़ थी अराटी बिरावी बलू ताकत शो करे उफते नरफे मगर होता नरेंगटी पेन अवामिल शुरू शामिल सुर मिसाल उते मोनी इनोई से कब्जा करने के अरादा ताइवान ना इलाका शुरू में रहा उका पदा कोरिया है दा जापान है तो जापान इसका दा लश्कर है ना अब बस अनुसार यूरोप दाता बचाए ना ईरान भी नना खातना बचाना के नने अफद होती ईरान आ रहे नन होते तो सीरियस जंग के लास्ट सुना तो ईरान हम बचाए ना दाता वो मिडिल ईस्ट सर मैंने कथो दाको बल्ला के रहना लाके ना तो मकसद इतना इलूम पानिंग दादे के दा वक्त इसका नन तो पेन को मसला हो माना दांगा दाना ना जदगाला कसुर पूरा 16 सदी टी ऐसे खुसरो टू सर्च करो मशहूर खुसरो दोहम नौशेरवान उफ्ता घराना सक दादे ग्रास्तीना अजीज़ा ग्रास पेशन आवार तमा दाना बादशाह ये करे खुला रख पूरा दा तो पेन कसरा लो अंते को ओटे मा अरा मेसोपटी और नलीना तो नंते ना कसरे मुचा कब्जा के सुनते कि चौकी ते खास ना मिला कर बादशाही करे ना खास वर्ड खुरासान मशहूर हम खातर बलुस्तान आला असल पे न सक दिया ना वो खुरासान और स्टेट कलात सक कलात हुकूमत ना पिन सक और मुल्क ना पिन करे खुरासान अब खुरासान की शुरू में सक खुरासान आना वाह तो खुरासान वो ईरान तो दस ईरान सूबत से ईरान तो सक ओडे नना जीरकाड़ी राते नंदा से मोहम्मद हसीनी पानो था फदे तो मोहम्मद हसीनी ओडे गवर्नर सक पदानो रातम राब्ता ख़त्म मसूर बलुस्तान ना एनो ना बलुस्तान ना कलात ना हो तो का पद होते ना बादशाह ने ऐलान करो बादशाह बल बहुत ईरान तो हुआ न जुफ्त बादशाही कहे ना दाड़े
ہمو کسران کرے نہ ہوتے تو رابطہ سک تو اول بریر انا دے پائے کا کہ یار نی براوی سے سک مہربانی کر تینا کلا تو رابطہ کر کنے سے وڑا سیٹ کوما کبو تو براوی اصول سے سک کہ ہمو قوم میں سکت کلفے کا ہمو شہت ٹی ہمو ڈیٹ کلفے کا ارا نہ وہ کہرے پانی کا پس مثال ایران نہ ارا بلوچا کو اراتے بلوچ پن ہم ننتے سو مطلب ایران انتے انتے کو شیستان نن تو آنے بنیادی ور شیستان ایران نمت نہیں دا زائدان ارا علاقہ راڈن دا بلوچ گیت کرے دا مخلوق کرے بنیادی ور نن تو وار مسو ایران تو مت نہیں ننا سے بلو شنشات مسنو بڑا وقت صوبہ کنارہ وقت بسر وقت سنارہ وقت بسر وقت کمزوری ہے وقت کلاتم قبضہ مسنے اسوار رند قبضہ کری آتا وہ تو اوار کہرے سپورٹ یا نا جدگالا چھٹوا کا سر جلب چھٹو مشہور ہے عمدہ تو سپورٹ کرے 6 سال ہوتا حکوم نہ سک اراوار کہرے انگریز اسوار انگریز ڈائریکٹ فرسٹ ٹائم کہرے کلاتا قبضہ کرے خان شہید میں وہ خبر ہونا مسلسل کہرے نن تو کہرے تنازع یا نن تو انڈائریکٹ بادشاہی کرے کہ انڈائریکٹ ننا خان تازی ہوتا کنٹرول ہو سکے تو او دارے پارے کہ بھئی ٹھیک ہے عید خان تو عید کے نے کہہ رہے فی الحال نی ریفیوجی مرک مہاجر مرے نک تو نن تو مہاجر مل بسک ننو دے خاران تی تلفے نک او ہے پانی کا نکپس خے پانی کا نکپس ہاران تو ماش خیل کہہ ماش کھیل تو رکشانو پانی کا نکپس تو لہذا او ہے اراتا منت کہہ رہے تو او دے کہہ رہے ان مرے کا پانی کا نکپس جاگ سے او دے کھیٹی بدل کہہ رہے جاگ سے بالکل یلا کہہ رہا تھا ہمیں کہ خواجہ واجہ کہہ رہا نا خیر کنے رکھا رہا انہوں رکشان وہ پانی کا نہیں کب پسا سمجھا سک تو مگر نندا پنتے اتخاصن دا سے ہوتا ہزارہ سالہ حکومت کے روتا تینا سے طریقہ مرے گئے تو دا لشکر نہ تقریباً کہہ رہے براوی سپورٹ کرے رہے خسرو ٹو تو تینا فوج رائی کرے نہ بلوچاتے ہم ٹریننگ تے سور ہتھیار تے سور زاؤں برائی تے تینا کارخانہ زماتا سر وڈٹی وٹیما رکدارم جوڑ انتٹی وڈٹی انتٹی دا ساسولٹی کرے زغماک جوڑ مسورا اور ڈھاڈرٹی دا توفقاک جوڑ مسورا تو دا برائی دا تے سپورٹ کرے ننینانک وہ دے حکومت واپس حل کنتے سنک تو نن ہوتے دا ڈیمانڈے کریں کہ بھائی دا سے نیتے نا دا مخلوق میرا مدد کر دا کرنے تو انت کرے رکھ تو او ٹائم وہ مدد کرنے خواہتا ہو کہ بادشاہ ملا تھا معتبر مسک جواب کرے کہ بھئی یہ دا بلاتی تفرق تو ارا وقتانا سیستان والا مخلوق ہے راتی نندا سا رکشانی بلوچ پانتا ہے تو دا مخلوق بڑا انتے ہوتے کسر مالا ملا نن تو باو ٹسر نہ تو قائم خلق طلوع کسر علم بڑا ہوتا بلو فیملیز کے مائگریشن کرنے تو مسک تو 13 صدی ننگا پس بنے بالفیو ٹھیک ہے تو نندا تے تینا خانتا تے خانک جوانو باعزت تو بندہ سور محنتیو بندہ سور شرارت دافتی ٹیلو جنگ دافتی ٹیلو تو دا مخلوق مکران اس کا تخنگا دا علاقے کرا بجان شروع مرک برائی نے دیکھی لیں گا دا مکران اس کا تولر مکران ٹی مالو براوی تا میں کسر انتے میں خرید کریں ایسے متکنو رواج سے کہ اراڑے حضرت یوسف علیہ السلام کسے تو قرآن پاک بن پہنے کہ منڈی لگا کو میل کر ننو منتے کہ شنشاہ کو مسئول ننو میل کنا تو ارا اسے مرے پھلے کسے میں کر برائی نہ دا روایت لو جگدالا تے ہم تینا علم کرے بلوچا تے ہم تینا علم کرے داتے پھلتا مگر ارا میں خرید کے دسا اراوتا سکندر اعظم دا کا گدرنگی کا سکندر اعظم نا ٹائم در گڑا تعلقوں کراٹے ہم بسک تو براوی تا کوشش کے کہ حملہ کے برائی کھانا مش والا ٹرکا مشتا کھڑکا ہے سورتا زالبولا تے تینا درے رکھ نن تو اسے جاگا سے اراڑے مصصد غار ہو اراتم بلو مصیبت بسکا دنا غار تے کنیاری ترائی کے نہ جنگ کرے نا تو ہمو جنگٹی ارا وقتا سکندر اعظم دا پارے کہ بھئی کنے تے جنگ کرو یا کہتے گدرے کو نون تے کرو نینا ڈیٹی بسو ننے جنگتی سے دلازی نہ مجبور جنگتی بایا خواہی کنے کسر انت کبو گڑا براوی تے انا ارا حبشی کو ارا تینا نخیب پانا
نن ہوتے نن دا نقیب والا پینے نن تی سنتا خے شاگا نیچی تامو علاقہ نا بنداک خے پانی کرنے کرتا ہو سا تو دا جندنا آفیر کرنے بندہ بھی خے استعمال کرنے کرتا ہو سا تو نن او ایران نا علاقہ نا انفلوئنسا کا سرک تو نن داتے نقیب تی سن نقیب اگ ننا میں کا سرک مچھیل انگ نا بلو مائرہ سر مچا براوی قوم کی مچھیل کورا اڑامو مچھی تی تیار مسرتا کورا دانگ بے شاگا رہتا انت کے تاکہ خراب مفس اسی دیٹی تو آتنگ متا ہوگا نا داڑے آتنگ کو مزا کسا لے اچھاتا بسورا داڑے بلو ٹائم میں ملا کتا تو لہذا دا مچھی تے بارفنگ ہیل کرے رکھا دا چائے سرو تو رہا دے بے سر کرے دا مچھی تی کرے تازہ مچھی ذرا بن کرے کا تو دے رائی کرے انو باز اولیس یا اندروں گراس رائی کرے والدہ مچھی نے خبر نے گرا دے مزیاں بد خراب مرے گولا بے شاگر تھا تو مچھی والا ننا آرہا دا مخلوق سک آرہا